जी वेलकम बैक और खुशामदीद कहते हैं आपको। माह रमजान मुबारक की खुशी नशरियात, सबका है रमजान 22 रमजान मुबारक की नशरियात पार्ट 2 में। और यही कहूंगा कि अगर अभी तक आपने हमारा चैनल रहमान सुफयान का सब्सक्राइब नहीं किया, जल्दी सब्सक्राइब कर लें, बटन में क्लिक कर लें, वीडियो पर लाइक कर लें, कमेंट कर लें, शेयर कर लें, जल्दी कर लें। अरे दुरूद पाक पढ़ लेते हैं, सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी अल्लाह मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आइए साथ साथ दुआएं جہنم سے نجات اشرا اس کو دعا پڑھ لیتے ہیں۔ اللهم اجرنا من النار، اللهم اجرنا من النار، اللهم اجرنا من النار۔ آئیے بنا من ذائقی ہے کہ نام ہے پاک یعنی نعت پاک کی طرح پڑھتے ہیں سورۃ پاک اب دوبارہ پڑھ لیں۔ صلی اللہ علیہ نبی صلی اللہ تعالی علیہ محمد صلی اللہ علیہ وسلم۔ نبیوں میں ملا بل ہاں نبیوں میں گلا بل رشک مانا تاب میں نبیوں میں گلا بل رشک مانا تاب میں رب کا انتخاب ہے میرے نبی لا جواب میرے نبی لا جواب
سمجھ مرد ہیں زندگی کے لیے نہ سمجھ مرد ہیں زندگی کے لیے وہ جینا مرنا ہے سب کچھ نبی کے لیے جینا مرنا ہے سب کچھ نبی حاضری کے لیے تم میں جا پہنچوں میں حاضری
دل میں ہے عشق نبی کی چمک جن کے دل میں ہے عشق نبی کی چمک وہ ترزر نہیں چاندنی جگاتے رچھے چھے نہیں
موت رکے جاؤ
کہتے جیسے سبحان اللہ درود پاک پڑھی جیسے اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم السلام عليكم ورحمة الله وبركاته.